چلو ہمت مارو، ہمت مارو، ایویں جلدی جلدی اڄ تاں گھاہ وڈھݨ آلی کرو۔ موسم جیڑھا نا بالکل موسم خراب تھیا کھڑے۔ ٻیا ہݨ تاں کیا کراں ول؟ توں اݙو، توں ہمت مار، توں اݙو وڈھ۔ اے ایݙے یعنی کہ نا سپیڈ ماری کھڑن۔ ہاں، موسم خراب ہے نا، ہیں وجہ توں جلدی جلدی گھاہ وڈھ گھنو۔ تے جیڑھا نا بادل شادل بݨے کھڑن تے موسم، صبح تاں بارش ہلکی ہلکی ایویں کیݨ میݨ آئی ہے، لیکن ہݨ ول وی سورج نکل آئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ جمعہ مبارک، تہاکوں مبارک ہووے سب کوں۔ تے اللہ پاک، ݙوجھا نہیں، ماہ رمضان دا الحمدللہ اپݨا 13واں روزہ ہے، ݙوجھا جمعہ ہے۔ اللہ پاک ہر کہیں دے نصیب کرے، حفظ و ایمان وچ رکھے اللہ پاک۔ تے لیکن ڳالھ اے ہے، کم شم دی تیاری فل کر گھدی سے، گھاہ شاہ وڈھ وڈھ گھدے سے، لیکن ہݨ جوان وڈھیندے کھڑے ہن۔ تے باقی جانا نا تیاری کرینے جمعے دی، جمعہ پڑھدے۔ توں کیوں میں منٹ مار جمعے؟ دماغ تہاݙا پٹا کھڑا ہے۔ اے ݙوجھا جمعہ ہے، باقی ݙو ٻئے جمعے آسن۔ سمجھ آندی پئی ہے؟ کیا نہیں آندی پئی؟ 31 کوں عید بݨدی پئی ہے تے وار ہوسی سوار دا، سوار آلے جمعے عید ہوسی۔ اچھا، تساں ایہو کرو تے اساں ویندے پئے۔ اچھا، تیرے کے ہن وال، کے کرنے ہن؟ وال کٹاوݨے۔ اچھا، تیرے وال کٹاوݨے ہن۔ ایݙے ایݙے وال بݨے ودن ہیں؟ ہیں؟ اے ایویں کر نا، اودے منہ کر، پونی لاؤں چا تیکوں اتھے۔ کوئی نہ۔ ہیں؟ کوئی نہ۔ ݙند ݙکھاوݨا۔ ݙند۔ ݙند ݙکھا۔ ݙند ݙکھا۔ یار، اساں ول ایکوں گھدی وینے حمام تے۔ ایندے وچ نا وال بݨواوݨ ویندے پئے۔ ہاں؟ ہاں، پارلر نہ، اتھے کر پارلر ہے، یعنی کہ نہ ویندے۔ موسم خراب بݨا کھڑے تے اساں وینے حمام تے لقمان شاہ دے وال بݨوینے، ایندی جمعے دی تیاری کروینے، اے قابو کیتی ودا۔ تے الحمدللہ وینے ول جمعہ پڑھدے تے اینکوں فریش کراؤں۔ مولوی ایݙو ساݙا تیار تھی تے آندا ہی پئے۔ کیویں؟ تیار تھی ڳئے؟ چلو ٹھیک ہے، میں لقمان شاہ کوں تیار کرائی آواں تے ول جانا نا، آندا پیاں، اساں ول وینے جانا نا۔ توں کیوں گھوریاں اکھیاں کڈھی کھڑے؟ ہیں؟ رو نہ، کوئی ڳالھ کائنی، اللہ خیر کریسی۔ چلو، چل موٹر سائیکل چھک، چل، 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 چل۔ چل، اسٹارٹ تھیا کھڑے، چل ٻہہ۔ چلا گھنسیں؟ ہیں؟ کوئی نہ؟ چلو میں چلاواں۔ چلو، ہیں؟ ہاں، ایندے وال بݨواوݨ ویندے پئے تے او آہدے وال بݨواؤں، جمعہ تاں پڑھساں۔ میں چلو آ ٹھیک ہے، ول او تاں کردے ویندے پئے۔ ٻہہ ڳئے؟ ہاں جی، موٹر سائیکل پنچر تھی ڳئے تاں اللہ خیر کریسی، اے بݨیندا ٻیٹھا جوان۔ پنچر لیندا ٻیٹھے، میں پنچر لڳ ڳیا تے میں حال چلدا۔ معافی ہوئے، معافی۔ تلے کوئی شے رکھے تھے، صحیح جائی میں ٹھوک ٹھوک لا تے ٻیٹھا رہسیں۔ جلدی کر، جلدی کر، منٹ مار، اساں ونڄوں، ٹائم ڈھیر تھی ڳیا، ایݙو جھڑ بݨا آندے۔ گون نہیں کرنا۔ گون نہیں، ایݙے وال ہن نا، اتنے اتم کرنا، اے چھوٹے چھوٹے وال ہن نا، بس اے ݙاڑھم دے، اے بہترین کر ݙے۔ گون کیا نہیں کرنا؟ گون تاں کیا نہیں کریندے پئے، او چھوٹے چھوٹے تیرے وال بݨویندے پئے، باقی ٻیا تے ڳالھ کوئی مسئلہ کیا نہیں۔ ݙیکھاں۔ اتم کرے، کتنے پیارے وال بݨ ڳئے۔ آواز سوہݨا بݨ ڳیا وے۔ آہا۔ چلو ہݨ۔ ہیں؟ کیویں؟ اتم کرے؟ چلو شیر ہے، ٹھیک ہے، آ چلو۔ اے اتھاں ہے نا، چلو دربار کوں۔ ہیں؟ گاڑی تیرے کولوں۔ چلو ٹھیک ہے، اساں آکھیا تے جانا نا۔ وال تاں جوان دے بݨ ڳئے، میں آکھیا چلو دربار توں تھے ونڄوں بابے ہوراں کولوں، پُڄدے پئے ہیں۔ ݙاݙے کولوں تھی ڳئن۔ تے ول چلوں جانا نا، ہلکی ہلکی ایویں کݨ مݨ آندی پئی تے چلوں۔ ݙاݙے کوں مل ڳئن تے ول چلیے۔ ݙیوں۔ ٹھیک ہے، بعد انہاں کولوں قبرستان وچ تے ول چلوں، ہیں؟ کی کھاندا بیٹھا ہیں؟ ہیں؟ نمک۔ اچھا۔ چل چل، ݙاݙے کوں مل گھن تے چلیے، بارش آندی پئی ہے۔ میرے سوہݨا، اے جتی تاں پچھاں لاہ، جتی تاں پچھاں لاہ، ول جتی پا تے، تیکوں کتنے دفعہ سمجھائے، جتی پا تے قبرستان نہیں ونڄیندا ہوندا، جتھے موٹر سائیکل کھڑا ہے، اتھاں ہی جتی لاہوݨی آئی۔ چل ہݨ منٹ مار۔ دعا منگ، دعا منگ، ول چلوں، چلوں۔ میں دعا منگ نا۔ آؤ، حاضری تھی ڳئی، چلو۔ میں کہیا حاضری تھی ڳئی بابے ہوراں کول، تے ہݨ مارو پچھاں سپیڈ۔ جتی، جتی، جتی کیا نہ پیسو، جتے بھلے آندے وے، جتے، ہیں؟ ہاں، دماغ کوں سردی تے نہیں لڳ ڳئی، ٹھنڈ تے نہیں لڳ ڳئی؟ جوان دا گون کرایا سے نا، گون تے کیا نہیں کرایا، میں مشین پھروائی سے، ہیں؟ چلو ٹھیک ہے، ہݨ آپاں چلوں۔ تے بس ڄݨا نا تیاری کیتی ودے تے اڳاں باقی تھوڑا ٹائم رہندا پیا تے ول جمعے تے ہے۔ ٹھیک ہے۔ اچھا۔ الحمدللہ ریڈی تھی ڳئے جمعے تے ویندے پئے ہیں۔ اڄ حسن شاہ کوں میں ہیں واسطے جوان فرسٹ ٹائم گھا شادی کیتی تھی، آکھے بھئی پچھلا جمعہ میں پڑھ نہیں سڳا۔ قد تیرا وݙا تھی ڳئے، کی ڳالھ ہے؟ کتنا تھیا ودے؟ ہیں؟ جتی اچی کھری آلی۔ آہدے جتی پاتی ودا اچی کھری آلی۔ تاں کر تے میرا تھی ڳئے قد اچا۔ کیڑھی اچی کھری آلی لکھیا ہونا؟ ہاں، اچی کھری آلی پئی ودے تاں۔ صحیح ڳالھ ہے۔ ایں وجہ توں آہدے میرا قد اچا تھی ڳئے۔ تاں کر تے ہوا تیز کھلی کھڑی ہے، بادل یعنی کہ ہلکے ہلکے ہن۔ تے ہوا جیڑھی ہے نا تیز، اللہ خیر کرے، زیادہ تیز ہی نہ گھلے۔ میں او ارسلان نہیں سݙا۔ دھاندا پیا۔ او آکھا آ چلو جمعے تے دیر تھی ڳئی ہے نا، سپیڈ مارو۔